السلام علیکم جی، میں ہاں محمد ماجد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماجد ولاگ۔ ویڈیو شروع کرݨ پہلے سارے چینل کوں سبسکرائب کر لو، ول شروع کرنے ویڈیو۔ اساں آئے ودے سے یونیورسٹی، تھوڑا کم ہے، دودھ ݙیوݨا ہئی، سدھی ڳالھ کروں، دودھ ݙیوݨا ہئی، دودھ ݙتے سے، ہݨ ویندے پئے سے گھر۔ تہاکوں گھر دا ماحول ݙکھیندوں، اڳے تے ݙکھیندوں، میں اتنی جاݨ ویڈیو کائنی ݙے سڳیا تہاکوں۔ یونیورسٹی آئے ودے سے، یونیورسٹی دی مسجد ہے، اتھوں پاݨی بھریا سے پیوݨ دا۔ اساݙے علاقے پاݨی صحیح کائنی نا، اتھاں پاݨی صحیح ہے، اتھوں پاݨی بھریا سے۔ تے اے میرا مسات، تے اے بساں کھڑے یونیورسٹی دے، ٻالیں کوں پڄیندے نے سکول۔ اتھوں ویندے پئے سے ہݨ۔ فائنلی اساں ویندے پئے سے گھر، اساں جیڑھے آمدے پئے ہاسے واپسی کھیر ݙیوݨ، اساں کوں اتھیں پولیس والے جھل گھدے گیٹ تے، یونیورسٹی والے گیٹ تے۔ تے دعا کرو ہݨ نہ کھڑے ہوون۔ پئے موٹر سائیکل روز آمدے کھیر ݙیوݨ سانگے۔ بھلا جھل گھندے نا پولیس والے، ہݨ اساں نویں ہاسے۔ تے چاچو جی جیڑھے میرے نال ویڈیو تے ڳئے ہن۔ تے او آمدا ہے نا، او کہیں رکے، او اڄ ہی آ ڳئے جی، خان چلے ڳئے شادی تے۔ اڄ ول میں آئے، ول میرے شادی تے۔ دعا کرو اساں کوں نہ چھوڑے۔ زیادہ کہنے، اڄ آتے نشے چ کھڑے ہن، نکل آتے، مزہ آتے۔ چلو، رولا پیا ہویا، کاپی رائٹ دی گوا دی۔ اساں آ کے تو انہیں مار تے کتے نکل تے، تو ول ولے ہم دو وال تو آپ ٹھیک ہے۔ اساں آ کے دیر تھی ویندی ہے۔ اساں ہݨ آ ڳئے تے کالونی والے گیٹ تے۔ کالونی والے گیٹ تے آ ڳئے۔ اے کالونی والا گیٹ ہے۔ ہݨ میں گھر تھوڑی دا چین چھڑا تے نکل آئے۔ پہلے اساں گھر پڄݨ والے سے ہݨ۔ ہݨ کالونی وچ نکلݨ والے سے۔ تھوڑا جیہا راستہ رہ ڳئے۔ او ݙیہدے پئے وے۔ او جئیں کلے لاوݨا ہے۔ تو کیوں نہ اساں تلے لائے ویسے۔ اتھوں ویندے پیوں ہݨ۔ بس اے ہݨ آپ دے وطن والی سڑک تے پڄ ڳئے سے۔ تے اساں ہݨ گھر پڄݨ والے سے۔ عینک میکوں کیویں لڳدی پئی؟ کمنٹ کر کے ݙسیجو۔ چنڳی لڳدی ہے کہ نہ لڳدی؟ کمنٹ لازمی کریجو، ٹھیک ہے؟ اچھے اچھے کمنٹ کیتا کرو۔ ہݨ اساں گھر پڄݨ والے سے۔ ٹرالیاں کھڑے۔ فائنلی اساں گھر پڄ ڳئے سے۔ ہݨ میں ویندا پیا دکان وچ۔ جیسے کھمدا تاں ݙکھیندا۔ اے دکان ہے سئیں۔ اے پیس، انڈا، کریمہ، اے کریمہ، او شیمپو جیڑھے چائی کھڑے۔ پاپے۔ اے دکان دا کولر پکھا۔ اے فریج۔ اے بوتلاں۔ اے سپرائٹ، کوک، اے پاݨی، منرل واٹر سݙیندے ہن، پتہ کیا سݙیندے ہن، او پاݨی ہے۔ اے 50 والی، اے شوگر والی بوتل۔ اے اناریاں دا جوس 40 روپے دا ملدے۔ اے امب والا 30 روپے دا ملدے۔ اے ٻوہاری۔ کالونی کنوں ہݨ واپسی والا سے، گھر آ ڳیوں، روٹی آ ڳئی ہے۔ اے روٹی ہے سئیں، آلو دی بھاجی، تساں کھاؤ تاں آؤ ونڄو، پھر بسم اللہ پڑھو، روٹی کھلیندے پیوں۔ ویور تساں کھاندو تاں آؤ، ست بسم اللہ، اے روٹی ہے تنور دیاں۔ کریندوں اڄ دی ویڈیو دا اینڈ، امید کریندوں ساری ویڈیو اچھی لڳی۔ اگر ساری ویڈیو اچھی لڳی، سارے چینل کوں سبسکرائب کرو۔ انشاءاللہ ول نویں ویڈیو نال ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔